جیڑھی نا، جیویں ہی قرآن مجید اللہ سئیں آکھے جو یہود و نصاریٰ تہاݙے دوست نہیں تھی سڳدے، اے ڳالھ تاں سچی ہے نا، ایں توں کوئی نہیں پھر سڳدا۔ اچھا، غیرت ایمانی ہے جیڑھی، او اے آہدی ہے، اگر تساں اسلام، مسلمان اور مومن دے دشمن دے خلاف لڑ نہیں سڳدے، تے نفرت دا اظہار کرو۔ نفرت دا اظہار نہیں کر سڳدے تے سڑو تے سہی دل دے وچ۔ اساں وی ایویں اسرائیل دے بارے اگر تساں کوئی ڳالھ نہیں کر سڳدے، لڑ نہیں سڳدے، اتھاں ونڄ کے کجھ نہیں کر سڳدے، انہاں کول نفرت کر سڳدو۔ اوئے اگر نفرت ہی نہیں کر سڳدے، سڑ تاں سڳدو، سڑ تاں سڳدو۔ ہݨ ساکوں اے ݙیکھݨا چاہیدا جو ایں ٹائم یہود و نصاریٰ دے خلاف کون لڑدا کھڑے۔ جون لڑدا کھڑے، او مسلمان ہے، او مومن ہے، ساکوں اوندے نال دعا منگ کے اوندی مدد کرݨی چاہیدی ہے۔ ایویں ہی جیویں اساں شیعہ سنی، اے چھوٹی ڳالھ، اتھوں نکلوں، ڈھیر سارے سنی ممالک ہن جیڑھے او وی یہود و نصاریٰ دے خلاف بھڑدے پئے ہن، اور ایران وی یہود و نصاریٰ دے خلاف بھڑدا کھڑے۔ او لوگ جیڑھے ساݙے پردھان منتری ہن، جیڑھے ساݙے مذہب کوں آہدن جو مذہب اساں ہیں، انہیں ملک کیا کیتے، ساکوں اے سوچݨا چاہیدا ہے۔ ٹھیک ہے مارکا، ہݨ اساں ایں وقت ایران دے حق وچ دعا تاں کر سڳدے ہیں، ٻیا اگر کجھ نہیں کر سڳدے، یہود و نصاریٰ جیڑھے انسانیت دے دشمن ہن، انہیں کولوں سڑ سڳدے ہیں، سڑنا چاہیدا ہے۔